بلوچستان کے ضلع کیچ کے علاقہ تجابان میں طالب علم فاروق بلوچ کی عدم بازیابی کے خلاف ان کی فیملی کی جانب سے تجابان کے مقام پر M8 Gwadar تربت ٹو کوئٹہ شاہراہ کو مکمل طور پر بند کر دیا گیا ہے اور سڑک پر احتجاجی دھرنا جاری ہے۔ مظاہرین کا کہنا ہے کہ فاروق بلوچ کو 28 مئی کو کوئٹہ A1 city سے لاپتہ کر دیا ہے۔ فاروق بلوچ ایک طالب علم ہے اور ان کو بازیاب کیا جائے۔ فاروق بلوچ کی بہن اور والدہ نے مزید کہا۔ من فاروق ءِ ماتوں گپاں۔ فاروق کوئٹہ گوں شش سنگتا چیا چست کنگ بوتا، کوئٹہ چست کنگ بوتا۔ پنچ سنگت یل دیگ بوتا، یکے فاروق بندے۔ من فاروق ءِ ماتوں، ما ادا نشتگوں روڈ ءِ سرا۔ من تربت ءَ بھی ہمیں چیئے دفتر می بند کتا ہو۔ منا چچو روچ مہلت داتا، من نشتگوں بھی من چکا تنکہ در نکم، من اے سیپیک روڈا یلہ ندی، من تجابا بند کتا، نوں من سیپیک روڈا یلہ ندی۔ چی مقصد منی چونڈوی داشتا؟ ہرچ قصوری ہستے، عدالت ہستے، سرکار چیز ہستے، منی چکا یلہ بکن، پرچہ منی چکا یلہ نکن؟ من ماتوں، من 18 روچ نشتگوں، ما گپے واسطہ من دست سرائیں، من گردگاں، من چکا یل نکن۔ چی مقصد واسطہ من یل نکن؟ عدالت بیاریتی، اگر کیسی ہستے بیاریتی، من پیش بکن۔ من شوق نہیں کہ من روڈ سر نشتگوں۔ بار گپاں، فاروق 28 تاریخ مئی ماہ 2024 کوئٹہ A1 city عارف پلازہ چست کنگ بوتا۔ گڑا ہمے سوب ءَ ما ادا تجابان سیپیک روڈ بند کتا۔ مئے لوٹ ہمیش انت کہ فاروق ءَ بازیاب بکنے۔ اگہ فاروق ءَ بازیاب نہ کنے، گڑا اے روڈ ما بستہ، اے روڈ ما پچ نہ کنے، پچ نہ کنے، چاہے 2 روچ بھی، 3 روچ بھی، یا پھر ماہے بھی، ما اے روڈ بستہ، اے روڈ پچ نہ کنے۔